دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر دو جاگہ نشتیت، وش و دراہ سلامت بات ات۔ شرپمنداں، مرچی پدا منی دیما کتاب انت عہدے گوں پل و ٹیٹک۔ اے کتاب نہمی نبشتانکیں، کتاب نبشتہ کتگ میر ساگر رحمان ءَ۔ و اے کتاب چاپ و شنگ کتگ انسٹیٹیوٹ آف بلوچی ءَ فروری 2025 ءَ۔ شما اگاں مئے چینل دریگت ءَ سبسکرائب نہ کتگ تہ ایشی ءَ الما سبسکرائب بکنیت، وتی دوست و سنگتاں گوشے شنگ و تالان بکنیت۔ میر دلوش۔ میر دلوش پنچمی پشت ءَ منی پیرک انت۔ انچو گوشنت کہ میر دلوش جہانگردیں مردے بیتگ۔ یک کشا سیلہی تپنگے گون بیتگی کہ پلیتگی کننت۔ میر دلوش ءِ بودن و رفتن ءِ بابت ءَ چشیں احوالے نیست، البت مئے پیریناں ہمے گوشتگ کہ میر دلوش سکیں جوان طبیعت و شعر گوشیں مردے بیتگ۔ گٹی برز و سک وش بیتگ۔ دیوان ءَ وتی جند ءِ شعراں ابید ایدگہ شاعرانی شعر ہم پہ وش گٹی جتگ۔ کماش گوشنت کہ یک زمانگے ءَ میر دلوش ءِ پیرک قلندر ءَ میری ءِ کلات چہ فتنہ انگیزاں ہالی کتگ ات۔ کسہ چوش بیت کہ میری کلات آ وہدا شے قاسم گچکی ءِ تحویل ءَ بیت کہ براہوئیانی لشکرے، گمان کناں زرخ خان ءِ سپاہ سالاری ءَ، کیت و کلات ءَ گریت۔ شے قاسم چمدا در کپیت و وتی ساہ ءَ بارت روت کلاتک ءَ۔ کماشانی گوشگ ءِ ردا اے جاہ ءِ نام کلاتک ہمے سوب ءَ کپیت کہ ادا شے قاسم یک کسانیں کلاتے بندیت و نندیت۔ القصہ، براہوئیانی سپاہ سالار وہدے میری کلات ءَ گیپت، گڑا کش و کری دراہ مردم چودا لڈنت و رونت۔ ہالی چندے گدام نندیں بلوچ گوں وتی مال چارینی ءَ اودا پشت کپنت کہ دنیگا نہ لڈتگ و نہ شتگ انت و ہمودا بنت۔ گڑا سپاہ سالار چہ وتی اردا جست گیپت کہ اے چونین انت کہ دنیگا نہ شتگ انت؟ اشانی اگاں مسترے است گڑا بیارتے منی کرا۔ ارد میر قلندر ءَ زیرنت و سپاہ سالار ءِ کرا پیش کننت۔ گڑا سپاہ سالار چہ قلندر ءَ جست گیپت کہ تو نہ شتے باریں؟ میر قلندر جواب دنت کہ من جتگیں مردمے آں و ادا اتکگاں، کلات ءِ باہوٹ بیتگاں۔ شے قاسم مستر ات، من شے قاسم ءِ باہوٹ اتاں۔ نی کہ تو اتکگ و کلات گپتگ، من تئی باہوٹ آں و اگاں گپ ءَ انگت ہشکتر بکناں، گڑا من کلات ءِ باہوٹ آں۔ سپاہ سالار ءَ قلندر ءِ اے گپ دوست بنت و قلندر ءَ گوشیت کہ تو منی سنگت ئے، منی مجلس ءَ بیا و بنند۔ گڑا قلندر ءِ ارد ءِ سپاہ سالار ءِ مجلساں مدام رو آ بیت۔ شے قاسم ءَ حال گپت کہ قلندر دری ارد ءِ سپاہ سالار ءِ سنگت انت۔ گڑا آ قلندر ءَ قاصدے شکسائیت کہ تو مہربانی بکن، منی کلات ءَ ہالی کنائین۔ قلندر شے قاسم ءِ قاصد ءَ دلجم کنت و گوشیت کہ تو برو و وتی واجہ ءَ دلجم کن و بگوش کہ قلندر ءَ گوشتگ کہ من تئی کلات ءَ ترا پر تریناں و دیاں۔ ارد ءِ سپاہ سالار ءَ قاصدے شکسائیت کہ تو مرچی منی مہمان ئے، بیا وت، بیا۔ وت روت و لہتے کوہی گرانڈ جنت و کاریت و لوگ ءِ نپراں گوشیت کہ شما اے دگہ کاراں دلگوشداری بکنیت۔ و وتی مات ءَ گوشیت کہ نارشتاں تو ٹہین، بلے دتورہ ءَ سک باز مان بکن۔ قلندر ءِ گوشگ ءِ پدا انچوش کنگ بیت۔ سپاہ سالار گوں وتی اردا کیت، ورگ چرگ و چرا و گرا بیت۔ شپے وقتے ءَ اے گوں وتی اردا کلات ءَ روت۔ گڑا جنگی نہ بیت۔ قلندر شے قاسم ءَ پیگام کنت کہ ہیا بیا و برس۔ اے گوں وتی مردماں کلات ءِ سرا ارش کنت و اشاں جنت و کلات ءَ ہالی کنائینیت۔ و بدل ءَ شے قاسم قلندر ءَ کلانچ ءَ چبواری ءِ ہند ءَ کاریت و نادینیت و گوشیت کہ چبواری، آدینگ ءِ بست، کانڈیلی، چگردی کور، چلری ءِ کور، گردیں جمپ ءَ گرداں پتنیں کنر ءَ بیا، اے تمام علاقہ تئی مال چارینی انت۔ سری چات تئی مال ءِ ہبجاہ انت و چہ منی نیمگ ءَ اے ہند نی شمئیگ انت۔ ہر جاہ کہ دل میل کنت، برو ات۔ قلندر کہ وفات بیت، آئی ءِ بچ میر مزار ہمے ہنداں بست بندیت و نندوک بیت۔ پدا میر دلوش ءِ زمانگ کیت و اشی ءِ گوں گچکی ءَ یک کسانیں اڑکڑے بیت۔ گڑا میر دلوش ہمے شعر ءَ گوشیت۔ اے شعر ہمے پشدر ءَ گوشگ بیتگ کہ گچکی پراموش مہ بنت۔ القصہ، میر مہراب خان ءِ دور کیت، اے ہر چیز ءِ سر ٹیکس جنت و شازر گیپت۔ گڑا ہمے ٹیکس ءِ زدا میر دلوش ءِ کڑاسگ کہدہ ہاشم ہم کیت۔ میر مہراب خان ءِ مردم کہدہ ہاشم ءِ مالا گٹو کننت۔ یک روچے میر مہراب خان شاہزر گرگ ءَ میر رحیم داد پژ ءِ کرا امبیان کلانچ ءَ کیت، گڑا کاودا ہاشم سہیگ بیت۔ آ میر مہراب خان ءَ وتی مال ءِ زراں 15 کلدار دنت۔ میر مہراب خان کاودا ہاشم ءِ زراں ڈگار ءِ کاویلا چگل دنت ءُ گوشیت کہ تئی زر 27 کلدار انت ءُ تو منا 15 کلدار دئے۔ گڑا کاودا ہاشم میر مہراب خان ءِ دیما وتی پیرک دلوش ءِ ہمے شعر ءَ دپگال کنت۔ اے منی پیرک ءَ پر بستگ ءُ مئے بزرگاں ہر رنگیں سکیاں شمئے بزرگانی ہمراہداری کتگ۔ میر مہراب کاودا ہاشم ءِ مال ءَ پر ترینیت ءُ کاودا ہاشم ءَ گوشیت کہ مرچی ءَ رند تو منی چادر ءِ لمب ءَ بستگ ئے۔ شعر چش انت۔ پہلوان دلدار بیا دمے تکرار، وتی وشگوشیں کمبیلا بکن سرکار۔ زیر منی احوالاں چدا بگدار، بر ہمودا کہ نشتگ مئے سردار۔ چو بگوش سلطانیں سخی آرا، حاکم ءُ تاہیت ءُ گوری آرا۔ بگوش سردار شر ہیالانی ہاترا ہوش کن، ترا نکت دزگیری ہمک یاراں۔ بچ ءُ برازتکاں نیک ءُ دوستداراں، بستگ من لانک چو مست ءُ بے ساراں، پر تئی کاراں چو شراب واراں۔ من سر نہ پاریستگ چہ بلہ گواراں، چرخ ءِ گردون ءَ دات ترا یاری، بخت ءُ اقبال ءُ کیچی سرداری۔ حاکم سپاہی ءِ ہزمت ءَ چاری، رندا گڑا انعاماں سرئے گواری۔ چہ حاکم ءِ سلطان شہور مرتگ، کیچی ماڑی نی دست ءِ تو گپتگ۔ کیچی ماڑی نی دست ءِ تو کپتگ، دین ءُ دنیا ءِ پردگ ءَ ترتگ، حاکمی ءِ پت ات وتی برتگ۔ سردار تو وت زانے مئے پت ءُ پیراں، دروگ نہ بستگ ما حاکم ءُ میراں۔ من میارے اوں تو چنت دگہ زیراں، بلے ہرچی لانک گوں گچکیا بستگ، لوح محفوظ آئی ءِ قلم نستگ۔ مارا ماں سیاہ بندیں شپاں وارتگ، ہودا ماں ہوشاپی ڈلا مرتگ۔ سردار کیچ نہ بیت پہ من ملک فراوان انت، منی زرد ءِ زینت گوں کعبۃ اللہ انت، منی فقیری ءِ رزق گوں اللہ انت۔ میر دلوش کماش ءِ منت ءَ۔ نوٹ، ملا عبدالرحمن میرواڑی وتی یک شعری اندرا ہمے شعر ءِ حوالہ ءَ چوش کاریت ءُ گوشیت کہ اے ہبر پیشی مردماں گوشتگ، ہرچی ءَ لانک گوں گچکیا بستگ ءُ لوح محفوظ ءَ آئی ءِ قلم نستگ۔ پہ حوالہ ءَ بچارت رپتگیں لال، سیمی تاکبند 35، رد ءُ بند یوسف گچکی۔ History.